سیمو اشتو تھو کھے مکھیاں تھرا وسی بھی ہور تھوت زانائے وسار موسی ڈسگاں مت ہاخے پھرے درشکداری لڑے ماں انا ناشے سنگتی ہندیا بریا سر گرے گند درشکی لڑے پرشتگا کھفتگا ڈا منا یاد کھن یاک بندی جڑے سامنی جی ہرے آزمانا تو گندے جڑی یوٹیے ایکھوا آنک گوارگ نوی ڈا منا یاد کھن سنگتی بانگیا ارواہ واش سمبرتھ گئے واڑاش تو مال براج سے مال جیزاں بڑتھے ار کوئی یبوزے گڈ رگ چینوی را گرگ چینوی ڈا منا یاد کھن یاک گندے کھلیرے سرا ہشت دا مرگ چھرا کو بھی نشتگا یکھے مونجائیں بھی آنو ہیں مرگ چینچی کسو بولیاں دیگ باندامی خاموش بھی ڈا منا یاد کھن یا کا زمانہ انالی شفے داگیست کونجانی بھی ٹولیے ہے اگر کونجی آبے دلیلے کسی کونجے تہاریں شفا سر گریے کھوا آنکراں کگ نویڈا منا یاد کھن سنگتی روشیا سر گرے جنگلا جنگلیا دیا ترائے گرکھے ملی لنگڑے رسترے آنک تھی مخلوقہ میڑگ چینوی کوئی سستین حقا ورگ چینوی بس وسی رزق بھالا کھنگ بھی ڈا منا یاد کھن زیر دے سنگتی یس خیپ حقوے تہر بالا گرونوں گواسے بھی ہے ڈا تھرا حال بھی مکھیاں کھے انا گواس چھیں ظالمے چھوں بڑتے زڑتگا گند گئے سنگتی آخ چھوں ڈرت